جیکب آباد دمگ بھلی ڈنو آباد ءَ لین ءِ کرنٹ لگگ ءَ چہ مردمے بیران۔ ریسکیو بنشون ءِ ردا بیران بیوکیں مردم ءِ پجار 45 سال حسین بخش بروہی نام ءَ چہ بوتگ۔ بنداتی ہالانی ردا ویل لین ءِ تار بدل کنگ ءِ نیام ءَ پیش اتکگ۔ جیکب آباد دمگ بھلی ڈنو آباد ءَ لین ءِ کرنٹ لگگ ءَ چہ مردمے بیران۔ ریسکیو بنشون ءِ ردا بیران بیوکیں مردم ءِ پجار 45 سال حسین بخش بروہی نام ءَ چہ بوتگ۔ بنداتی ہالانی ردا ویل لین ءِ تار بدل کنگ ءِ نیام ءَ پیش اتکگ۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی ودیا، بالکل، جیکب آباد ءِ علاقہ استان بلے ڈنو ہم یک استیں ورنائیں نوجوانے ہمے یک استیں کرنٹ لگگ ءِ وجہ ءَ ہما کسے جانباز بیت شدہ۔ جنہیں ہمائی پجار کسے شناخت 45 سالہ حسین بخش بروہی نام ءَ بیت۔ ہمائی کسے واقعہ ءِ سرا ہمائی لاش کسے ضروری کارروائی خاطرا جیکب آباد ءِ سول اسپتال ءَ منتقل کنگ بیت۔ پولیس ءِ ہمے گوشگ ءَ ہمے کسے بجلی ءِ کسے شر کرنٹ لگے سا ہمادا کسے ہمے تاراں تبدیل کنگ ءَ، تار تبدیل کنگ ءِ دوران کسے شر کسے کرنٹ لگے سا، اے کسے ہما موقع سرا کسے ہما جانباز بیت شتہ۔ جی مدیا۔ باز باز منتوار۔